اے کوئی سمندر نہیں ہے، نہ ہی میں کوئی کراچی آیا ہاں جی۔ اے اپنا منگلا ڈیم ہے جی، اس نے پانیاں وچ اس ویلے کھلتا ہوا۔ کلروڑی مسجد نال بالکل پانی اس ویلے آئی چکیا ہے جی۔ تے باقی اساں تکنے سو قبرستان، قبرستان وی جیہڑا ہے جی اس ویلے بالکل پانیاں نے اندر ہے۔ اے قبراں نی تساں حالت تکو تے قبراں نی جیہڑی حالت ہے نا جی، او وی خستہ حال ہے۔ اساں دو قبراں نظر اچھنیاں سن، تے باقی او قبر صحیح نظر اچھنی ہوسی ہے، پڑی شڑی لگی ہوئی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کہنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اساں نی خدمت پھر حاضر ہاں اک نئے ویڈیو کے اندر۔ اس ویلے میں اج موجود ہاں جی پانیاں نے اندر۔ اے کوئی سمندر نہیں ہے، نہ ہی میں کوئی کراچی آیا ہاں جی۔ اے اپنا منگلا ڈیم ہے جی، اس نے پانیاں وچ اس ویلے کھلتا ہوا، تے میں نہایا دل کرنا پیا سی، تے میں جلو ڈیمے پر۔ اج آئی گیا ڈیمے پر، تے باقی تساں تکو پانی شناٹے مارنا پیا، جانا پیا جی آبادی نی طرف۔ جس طرح پانی جائی رہیا، تے می لگنا جیہڑی آبادی ہے جی ساری اپر ریپر، سملوٹھا، کھنپاس، او اس پانیاں نے اندر آئی جاسی ہے۔ تے باقی او پار تساں تکنے سو، تساں کی نظر اچھنی ہوسی ہے جی ڈھیری۔ او ڈھیری کیہڑی ہے جی؟ او ڈھیری ہے جی پلیر شریف نی۔ پچھلی تساں ویڈیو چیک کرائی سی، اس نے نال ہی نیچے آ دربار۔ او دربار تے اس ویلے بالکل پانیاں نے اندر آئی چکی ہے۔ تے ادھر تساں ادھر پھرو تے او تساں کی پار نظر اچھنی ہوسی ہے جی کلروڑی مسجد۔ اے اس ویلے پانیاں سوں باہر ہے، باقی تساں جا قبرستان ہے نا جی، او پانیاں نے اندر آئی چکیا۔ باقی تساں تکنے عوام علاقہ بھی آئی رہی ہے، کافی دور پھرنے ترنے واسطے اتھے۔ باقی ہن ماڑا دل ایہا کرنا اس پانیاں میں چمی پانا، کیاں کہ پانی جیہڑا ہے جی او کافی ٹھنڈا ہے۔ تے میں نا سکون لبسی ہے۔ گھر وی اج بالٹی میں کڈی سی ہے ٹینکی وچوں، تساں پتہ ہے نا، پھر ٹینکی نا پانی جیہڑا ہونا جی او تپنا ہونا، پر اے جیہڑا پانی ہے نا جی برفو آلا پانی ہے۔ تساں پتہ ہی ہے کہ گرمیاں نے سیزن وچ برف گھلی تے اچھنی ہے اپنوں ٹھڈیاں علاقیاں وچ، تے ظاہر ہے پانی سارا او ہے تے ٹھڈا ٹھار ہے۔ تے میں اتھا چمی ماری ہونا، پر میں سوٹ ہی انتہا لائی تے ظاہر ہے سلی جاسی ہے، تے پھر باقی سب علاقے گھسا تے عوام ہی بڑی ہے نا، کیمرہ زوم کری دیسی ہے، تے میں نا کیمرہ زوم نہ کرے، کیمرہ اتھے ہی رہندا۔ تے باقی ہن پانیاں سوں باہر نکلے آں۔ تے جی السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر الحمدللہ، سناؤ، ٹھیک ہو؟ کیا نام ہے ہمارے پاپے نا؟ جمعہ خان۔ جمعہ خان۔ جمعہ تو گزری گیا کل۔ نہ، نہ، جمعہ خان۔ اچھا، پاپے نا ناں تساں تکو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ناں ہے کہ جمعہ۔ تساں ماڑے آلے جمعے آلے دیہاڑے پیدا ہوئے ہو، تو اس وجہ سے تساں ناں جمعہ رکھیا۔ جمعہ خان رکھیا۔ صحیح پیا؟ بالکل۔ تے باقی تساں گھر کہہ جایا؟ رائے پور۔ رائے پور۔ تے اتھے تساں روز ہی اچھنے ہو یا اج آئے ہوئے؟ نہ، نہ، اج ہی آئے ہاں۔ تقریباً ہفتے چ ایک بار ہی اچھنے ہاں۔ تے ڈیم نا سیر سپاٹا ہوئی گیا۔ ٹھیک ہے جی، تے باقی کم کیا کرنے ہو؟ میں سٹڈی کرنا۔ کیا جگہ؟ اسلام آباد۔ اسلام آباد۔ تے ہن چھٹیاں ہیں تے تساں اتھے چھٹیاں وچ آئے ہوئے؟ جی، چھٹیاں۔ تے باقی ڈیم پر اتھے اچھی تے کیسا لگا تساں کی؟ ماشاءاللہ بہت اچھا ہی ہے، اچھا ماحول ہے۔ مزہ آیا؟ بہت زیادہ۔ پانی کیسا ہے؟ چیک کیتا نہیں کونی؟ پانی اجے ہتھ ہی کونی لایا میں تے۔ ہتھ ہی کونی لایا؟ نہیں۔ یہاں آنے اتھا نہ ہوا تے جراثیم مری جانا ہے۔ پتہ نہیں، میں تے ہتھ بھی نہیں لایا۔ اسلام آباد ذرا اتھا مچھر شچھر ہوسی یا ملیریا شلیریا اتھا ہے کہ وہ نہ، نہ، ختم ہے۔ ختم ہے۔ ختم ہو جاسی ہے نا؟ جی۔ اس وجہ سے آنا چمی مارو ہے، ایک تو خارش ہے، وہ بھی ختم، تے باقی جیہڑے دانے شانے نکلتے ہوسن نا جسم، وہ بھی ختم ہو جانے۔ نہ، وہ بندہ تیرنا نا، جیہڑا کہ تیری کندا نا، میں تیری بھی کونی کندا۔ یہ انہاں نے حساب ساڑے نال ہوئی گیا۔ نہ گھروں کی نہیں چھوڑنا منگا شنگا، تے منگا بہت پانی تے نال نہائی کنو، نال صابنا نی چاکی وہ نہ خیر، میں نانے نہ آیا سا، ویسے ٹائم پاس کرنے آیا سا۔ ڈیم سوں نکلنے آں جی باہر، جس ماڑی اساں اتھا آئے آں، اتھا جلنے آں۔ تے اے تساں کی نظر اچھنی ہوسی ہے کلروڑی مسجد۔ کلروڑی مسجد نال بالکل پانی اس ویلے آئی چکیا ہے جی۔ تے باقی اساں تکنے سو قبرستان، قبرستان وی جیہڑا ہے جی اس ویلے بالکل پانیاں نے اندر ہے۔ اے جیہڑا قبرستان اور اے جیہڑی مسجد ہے نا جی بہت ہی پرانی ہے۔ تے باقی اساں اتھوں نیچے تکی تے آرام سکون نال جلنے آں اگے۔ ظاہر ہے قبراں جیہڑیاں ہیگیاں اساں تکنے سو تے اساں کی اتھا نظر اچھنیاں ہوسن بٹیاں آلیاں۔ تے اساں کوشش کرنے آں کہ پیراں تھلے قبراں نہ اچھن۔ ظاہر ہے قبراں جیہڑا ادب و احترام ہے نا جی، او ساڑے دلے چ۔ باقی ہن جلنے آں مسجد دے اندر، تے اندرونی مسجد جیہڑی ہے جی، او اساں چیک کرانے۔ تے اس ویلے اساں آئی چکے ہاں جی، تے اساں کی نظر اچھنا ہوسی ہے جی مسجد نا مینار۔ اے جا مینار شہید ہویا نا جی، اے اتھے اپر سی ہے۔ تے ہن اے ظاہر ہے نیچے آئی گیا۔ سالا سال جیہڑی مسجد ہے نا جی، ڈیم نے پانیاں نے اندر ہونی ہے۔ ظاہر ہے روز بہ روز اے شہید ہوئی رہی ہے۔ تے اے اساں تکنے سو، اے اساں کی نظر اچھنے ہوسن مینار، اے جیہڑا مینار ہے نا جی، اے اتھا گیٹ ہونا سی ہے، اے اس نے، تے اے اساں کی نظر اچھنی ہوسن سیڑھیاں۔ تے اور اے چیز جے اساں کی نظر آئی رہی ہے، اے ہے مین گیٹ، اور اساں تکنے سو اپر اسی ڈاٹ وغیرہ بنتی ہے۔ اتھی اساں اندر جلنے آں۔ تے اے اساں کی نظر اچھنی ہوسی ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد، اور اے اس نا صحن ہے۔ تے اس نے اگر تساں تکو ہے تے تساں کی نظر اچھنے ہوسن جی دروازے، دروازے نی تعداد ہے او ترے آ۔ اتھی اساں کرنے آں اندر انٹری۔ تے اندرونی اگر مسجد تساں چیک کرو تے ماشاءاللہ جتنی باہروں خوبصورت ہے، اس تو زیادہ اندروں خوبصورت ہے۔ اے تے کھڑکی ہے اس نی ایک، تے ادھر ایک کھڑکی ہے۔ تے باقی اساں تکنے سو دیواراں پر اتھا جیہڑے جنے اچھنے، او اتھا اپنے ناں شاں لکھی جانے کہ اساں اتھا آئے ساں، اپنی یاد دہانی اتھا چھوڑی جانے۔ باقی ہن اتھوں مسجد سوں باہر نکلنے آں، تے باقی اگر تساں ڈیم نا ویو چیک کراں، تے ماشاءاللہ بہت ہی خوبصورت ڈیم نا ویو ہے جی۔ او نیچے اساں کی ڈیم نظر اچھنا ہوسی، تے باقی اے اساں تک اے جیہڑا ہتھ آیا نا جی، اے ڈیم نا ہی ہے۔ اس ویلے اساں آئی چکے ہاں جی مسجد نے اندر۔ اتھے ہی اساں کی کیا بندے ملی گئے جی چھترو نے۔ تے انہاں اساں کی دتی جی لچی۔ انہاں تکیا باغے میں کھادی ہے لچی ادھر ہے۔ تے انہاں پتہ لگی گیا کہ لچی جیہڑی ہے جی او فیورٹ ہے۔ تے باقی اساں تکنے سو ہے، تے تساں کی نظر اچھنے ہوسن سموسے۔ تے سموسے جیہڑے بنتے نا جی، اے گھرے نے بنتے، تے گھرے نے تساں کی پتہ ہے سموسے جیہڑے ہونے، انہاں ٹیسٹ جیہڑا ہونا، او تے میں ماشاءاللہ لاجواب ہونا۔ تے باقی اساں تکنے سو، تساں کی نظر اچھنی ہوسی ہے چٹنی، تے چٹنی پتہ لگنا پوڑی مالی او دوئی ہے، دہی جسی آخنے نا، رائتا جسی آخنے، او بنتا ہے۔ سموسے ماڑے لئی ہے کہ کھائی اوڑے نا اساں دو جنیاں، تے پیٹ ماڑے بھرنے جاسی ہے۔ انشاءاللہ۔ تے باقی اساں تکو سپرائٹ، چاچے ہوراں کی گیس ہوئی جانی ہے، تے انہیں کھان نا سموسے، تے انہاں نے سموسے جیہڑے ہیں نا، او ہضم ہوئی جان۔ چاچا ساڑے تیاری کرنے پے پوری پوری، چوکر مارنے نی، چوکر تے نہ ماری گھننا، باقی شاپر کھولو جی، شاپر تکاں سموسیاں نی شکل ہونی کہہ جی ہے۔ چاچے ہوراں کڈیا سموسا، تے ٹشو وچ پلیٹے ہوئے سن کہ گرم رہنا۔ تے باقی ٹیسٹ کرو نا، ادھروں کھولو۔ بسم اللہ۔ چٹنی نی۔ واہ جی، اے واہ۔ چٹنی پودنے نی نے۔ پودنے نی ہے۔ پودنے نی۔ کیا فائدہ ہونا پودنے نا؟ اے میدہ سیٹ ہوئی جانا، اور کیا؟ میدہ سیٹ ہوئی جانا۔ ہاں، ہاں۔ ٹیسٹ کری تے باؤ نا۔ ذرا میں چٹنی تے کھانا کونی آ۔ چٹنی کون کھانا، سموسے کھانا۔ ماشاءاللہ، سموسے کو تو چٹنی زیادہ مزہ آنے، قسم۔ ہاں، تو باقی چاچا جسے سپرائٹ پیسن اس ویلے میں چس آئی جاسی ہے۔ باقی او شاپر پیا، شاپر وی کڈنے اساں سموسا اسی کرنے آں ٹیسٹ ہن۔ آہا۔ میں اتھا تکیا سموسے نے اندر وی جیہڑا ہے جی لوگ بن تھندیل، تے اس نے اندر وی پودینہ پیا ہویا ہے۔ ٹیسٹ ہے نا؟ اے جیہڑے سموسے بنتے ہیں جی، ماشاءاللہ گھر بنتے۔ ڈبل ٹیسٹ۔ تے میں آخنا مزہ آئی گیا۔ بازار ہن کھانے نا دل ہی نہیں کرنا، دل ہی کرنا ایہہ سموسے اساں کھانے نا۔ کھائی پی تے اس ویلے اساں آئی گئے ہاں جی قبرستانے وچ۔ تے قبرستان تساں تکو تے اس ویلے بالکل پانیاں نے اندر آئی چکیا جی۔ قبراں نی تساں حالت تکو تے قبراں نی جیہڑی حالت ہے نا جی، او وی خستہ حال ہے۔ ایسا دو قبراں نظر اچھنیاں ہوسن، تے باقی او قبر تساں نظر اچھنی ہوسی ہے، پڑی شڑی لگی ہوئی ہے۔ ادھے سے زیادہ جیہڑا قبرستان ہے جی، او تے پانیاں نے اندر آئی چکیا ہے۔ تے باقی ادھر تساں تکو تے اے جیہڑا قبرستان ہے نا جی، ادھے سو تھوڑا، او فی الحال باہر ہے۔ تے او جیہڑیاں قبراں اتھے ہے ہیاں نا، او ساریاں پرانے دور نیاں قبراں ہیاں۔ تقریباً اے قبرستان ہے جی 300 سال پرانا ہے۔ اساں دعا کرنے اس قبرستان وچ جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ باقی پانی جیہڑا ہے جی روز بہ روز بڑی تیزی نال اپر آئی رہیا، تقریباً 2 سو 3 فٹ روز نا پانی چڑھنا ہے۔ تے اتھا جیہڑے علاقے کول لگنے ہن تقریباً او ریپر، سملوٹھا، تھنپال اور موڑا کنیال وغیرہ ہے۔ اتھا ہن تک او پانی پہنچنا یا نہیں پہنچنا، یا اتھوں ہی پچھلی واری حال مڑی جاسی ہے۔ تقریباً سال پورا گزری چکیا، پانی جیہڑا ہے اس نا لیول جیہڑا ہے سی نا جی ملوں لو لیول پر سی۔ ہن تساں تکنے اس ویلے تقریباً کوئی 10، 15 دیہاڑے گزرے تے پانی جیہڑا ہے جی بہت ہی اپر آئی چکیا۔ تے ہن تاں بڑی تیزی نال پانی اپر جائی رہیا۔ ماشاءاللہ کچھ عوام اتھا آئی ہے، مچھیاں شچھیاں وی پوڑی رہی ہے۔ او پار تساں تکنے اس ویلے تمبو شمبو لگے ہوئے، اتھا جیہڑی عوام آئی ہوئی نا جی او مچھی آلی، باقی تساں تکنے اس ویلے کچھ عوام اتھا آئی ہوئی جی پھرنے ترنے آلی اور انجوائمنٹ والی۔ باقی تساں تکو زمین چوں پانی کسا نکلی رہیا، باقی تساں سائیڈاں تکنے اس ویلے ادھر تک خشکی ہے، باقی جا پانی ہے جی او تاں بڑے دور ہے۔ اے اندروں کوئی پانی آیا تے اتھوں اے ہن نکلی گیا باہر۔ ظاہر ہے جیہڑی زمین ہے نا جی او ترسی وی ہے، اندروں اے سوراخ تے پانی ظاہر ہے اپنا راہ کنی نا اتھوں نکلی رہیا باہر۔ کتنیاں قبراں ہوسن جیہڑیاں اتھے بہی گیاں جی، جنہاں نے نشانات ہی کونی اساں کی لبنے کہ اتھے قبراں ہے وی سن یا کون سن۔ پانیاں نے اندر گئے ساں، اس ویلے اساں جتیاں لائیاں سن، تے ہن ماڑی مرضی ہے کہ جتیاں شتیاں لائی کناں۔ پیر وی تھوڑا زخمی ہوئی گیا، ظاہر اتھا لگی آ اٹ، ہن انہاں جتیاں شتیاں کی لانے آں۔ اے تے سینڈل لگی گیا، دوسرا سینڈل وی لانے آں، پیراں نال اٹھنے آں۔ لکے کی وی درد ہوئی گیا، ذرا ہن جان شان کون رہی گیا، تھکی گئے ہاں۔ تے باقی ہن سفر جیہڑا ہے نا جی، او گھر آلی سائیڈ ہے۔ تے سورج جیہڑا ہے نا جی، او وی لہی گیا، ذرا سورج لہی گیا۔ پھر اساں اتھا کھڑی تے کہہ کرساں، روٹی تے اتھا کسا دینی کونی ہے، او وی ہن اساں گھر جائی تے کھانی ہے۔ تے باقی جلنے ہن موٹر سائیکل ہے اپنے کول، موٹر سائیکل اساں جا کھلائی دا ہے نا، او اپر کھلائی دا ہے۔ اتھا جانے جیاں وی سفر اساں کی لگی جاسی ہے۔ جس ویلے اساں آئے ساں، اس ویلے تاں تپنی دھپ سی، تے اس ویلے ہویا ٹھڈا ہوئی گیا گھرا ٹائم۔ اس ویلے موٹر سائیکل وی سی، تے ہن درجن موٹر سائیکل اتھا ہوئی گیا، گننے چ وی نہیں اچھنے، میں گنتی بھلی گیا کہ گنتی کتنی آنی ہے۔ تے باقی ہن انہاں چیزاں کی لانے جی موٹر سائیکل پر، جلنے آں گھر، گھر آلے وی انتظار کرنے ہوسن، نکا اج رہی کتھے گیا۔ آہ، بھلی نہ گیا ہووے۔ تے باقی او چاچے نی بوتل سی، چاچا یہاں تو پی کے تھکی گیا ہوسیں، ذرا ڈیما تے پانی سی، انہاں ناں ہی نہیں گھندا ہے۔ باقی جیڑی ہے چابی ماڑے آلی، او وی چاچے کول ہی ہے، ماڑے کول تاں ہے ہی کوئی۔ باقی ہن چابی کڈنے آں، موٹر سائیکل لانے آں، کک مارنے آں، تے نال ہی سانوں گھننے آں اجازت، اس دوران ساڑی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے آں، تب تک دیسو اجازت۔ فی امان اللہ، میں دینا پیا بوتل۔ خدا حافظ۔